السلام علیکم مارکا، ٹھیک ٹھاک ہو سارے؟ آؤ اڄ میں تہاکوں دیہات دی سیر کروینداں۔ میں اڄ وستی چنݨ آیا وداں، وستی چنݨ دا اے دیہات ہے۔ آؤ جی، پہلے پہلے تہاکوں بھیݙ نال ملاقات کروینداں۔ میکوں تے لڳدے بھیݙ شرما ڳئی ہووے جیویں۔ اے بھیݙ کلھے کلھے تے چوری چوری گھاہ کھاندی پئی ہئی۔ ہݨ ساکوں ݙیکھ کے شرماوݨ پئے ڳئی ہے۔ آؤ، بھیݙ کوں اڳوں بھیݙ دی سہیلی ٻکری مل ڳئی ہے۔ واہ جی واہ، واہ جی واہ، اے کٹھے گھاہ کھاندے ودن تے انجوائے کریندے ودن۔ بڑا ہی پیارا ماحول ہے، وݙا پرسکون تے دیسی ماحول ہے۔ میکوں تے اتھاں بڑی چس ہوندی پئی ہے۔ سبحان اللہ۔ ڄلو میں تہاکوں دیہات دے ٻئے ماحول دی سیر کروینداں۔ میکوں تے لڳدے اے ککڑیں کراڑیں دے دور دیاں لکے ہوئے خزانے کوں ڳولیندیاں ودین۔ چلو جی، ݙوہیں ݙیکھو کٹھے ککڑیں کہیں شے تلاش کرݨ دی، ڳولݨ دی کوشش اچ ہن۔ واہ بھئی واہ تے واہ بھئی واہ۔ آؤ جی، میں تہاکوں مال ڈھادے ݙکھیندا ہاں۔ پہلے پہلے بھیݙ کوں سلام کریندے ہیں۔ اے مینہہ ساکوں ایویں کاوڑ نال ݙیہدی پئی ہے جیویں میں ایندے پیسے ماری ودا ہوواں۔ میکوں تے اے مینہہ بڑی کوڑیل تے غصے آلی لڳدی پئی ہے۔ اے ݙیکھو جی، اے وچھی تے ساݙے ادب وچ کھڑی تھی ڳئی ہے۔ ساکوں ویلکم کریندی پئی ہے، میکوں لڳدے۔ ادب پہلا قرینہ ہے محبت کے قرینوں میں۔ السلام علیکم بیبی بفیلو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میکوں لڳدے اے گابی تے گولڈن پرل دا استعمال ٻہوں زیادہ کریندی ہے، تہوں اے چھوہریں آلی کار چٹی چٹی ہے۔ بندیں اچ بھائی چارہ رہ نی ڳیا، البتہ دیہات اچ حالی وی بھائی چارے دی مثال ملدی ہے۔ ساریں دی فوٹو آ ڳئی ہے، ٻکریں کوں پریشان تھیوݨ دی ضرورت کائنی۔ جی جی، تہاݙی وی آ ڳئی ہے فوٹو، بے فکر تھی ونڄو۔ واہ واہ تے واہ واہ۔ آؤ جی، ہݨ تہاکوں ݙکھیندے ہیں بھائی چارہ دے بعد بھیݙ چارہ۔ اے ݙیکھو، بھیݙیں دی آپس وچ محبت ݙیکھو، پنج بھیݙاں ہکی جا تے کٹھے چارہ کھاندیاں پئن۔ لڳدے انہیں دے اندر بڑی پیار محبت ہے۔ یہ کیوں اداس ٹھہری ہے؟ امید ہے تہاکوں میݙی ویڈیو پسند آئی ہوسی تے تساں میݙے چینل کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور سورج ڈھلدا غروب تھیندا ویندے، اوندی ویڈیو بݨاوݨی۔ زندگی رہی تے ملاقات تھیسی کئی ٻی ہک ویڈیو وچ۔ اللہ حافظ۔